الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکان یۆجە ئادابە فرە گەورەکە و ئەجرە فرە گەورەکە ئانە کە ئینسان نەوەش کەوت، ئینسانی ئیماندار بلۆ سەردانش کرد، ئەچی سەردانی کردە و نەوەشینە فرە ئەجرەڵ دەستگن و فەزیلەتێ فرە گەورە، مەلائیکەتێ سەڵەوات و ڕەحمەتێڵ پەیکیانە. تۆی ئیماندار کاتێک کە ملی ئادابەکی فرێنێ شەریعەتەنە باس کریێنێ کە کەم نیشیرە لاشۆ ئیزعاجش مەکەری، مەگەر وێش دڵش پەناڵ وەش بۆ نەحەز کەرۆ لاشۆ نیشیرە و قسەی وەش پێکەری، ئاک قسەی کە کەریشە ئەشم ئاگاڵ چەنەشا بوو. بەشێ جە تەبابەت و پێغەمبەری صلی اللە علیە وسلم ئینا چی باسەنە وەشەویسمە فەرماوە ئەبو سعید خدری پێما گێڵنەوە فەرماوە اذا دخلتم علی المریض فنفسوا له الاجل، ئەگەر لوای دێ لا نەوەشێوە باس و ئانێشە پێ مەکەردێ کە ئیتر تۆ مرینە و کۆتایڵ پەنەمێ و کەلیمێ و مەواش دێ کە هەست و ئای بەرۆ ئا ئاسارێ بەرۆ، فنفسوا له الاجل. ئومێدش دەیدێ پەنێ، هیوە و گەورێش دەیدێ پەنێ. هیوا فرە و کاتی بۆ بە شیفا پەی نەوەشێکا ئینسانی. وەرو ئانەی فەرماوە کاتێ کە لوای دێ لاش فنفسوا له الاجل. ئی کەلیماتێ کە ماش دێشە فان ذلک لا یرد شیئا. ئی کە ئی کەلیماتێ لا یرد شیئا هیچێ وە مەفاڕۆ جە وەزع و ئی پیایە، بەڵام وهو یطیب نفس المریض بۆ بە یاگێ دڵ وەشکەردەی پەی نەفس و دڵ و دەروون و نەوەشەکەی. عولەمێ فەرماوە ابن القیم ڕەزا و ڕەحمەت خوای ژۆنەوە تایبەت زادەنە فەرماوە یۆ چا عیلاجە فرە موهمە ئانەنە کە دڵ و نەوەشی وەش بوو. فەرماوە هەر کاتێ دڵش وەش بی حەتمەن بەرە خێرەکەش وردە وردە وەنە کریاوە. فەرماوە فرە و تەبیبە گەورەکە واتەن واتەنشە هەر کاتێ ئینسان زەحمەتترین کاتەکە شەنە و نەوەشی شەنە ئەگەر وەشی ئاما دلێ دڵیش بۆ بە شیفا پێ بەڵەنیش. ئێمەی ئیماندار ئەشم ئاگاما چینەیە بۆ کە ملی زانی کەلیمات چێژ بەکار ماری یۆ جەهرمانەکاڵ ئانە کە محاوەلە کەری ئی کەسەیە ئاڕاستە و فیکری کەسەکەی فاڕی بەرەو شیفاش بەری بەرەو ڕەحمەت و خوایش بەری ئی لایەنەشە پێ باس کەری. سەحیحینەنە ئامان فەرماوە لوای دێ لا نەوەشێ واش دێ لا بەئس طهور ان شاء اللە. لا بەئس عەرەبینە یەعنی لا شدة علیک ولا اذی، هیچ شێوێ نییە هیچ نییە ئینە وەشێو تۆ ئینە ناڕەحەتی نییە بەڵێ وە گولانەن بەسیتە ان شاء اللە سەر تۆ لام شۆ. طهور ان شاء اللە. طهور و طاهر عەرەبینە فەرقەکەش ئینەن، طاهر یەعنی پاک، طهور یەعنی پاکۆکەر، یەعنی ئینە وەشیە پاکۆکەرە پەی تۆ پاکڵ کەرەوە گوناحە سەرۆ نمازۆ پیسیەکە لاشەڵ بەرۆ بەرۆ پیسیەکە ڕۆحڵ بەرۆ بەرۆ نزیکڵ کەرەوە جە خوای فەرماوە ئی کەلیماتە بەکار باردێ ئینە سوننەتێنە کە ئینسان ملۆ لا نەوەشێوە بەکار شابار وەرو ئانەی ئێمە یۆ جە جوانیەکامە ئیماندارێ چەنی یەکتری ئانە کە فرە مراعات و نەفس و یەکتری کەرنی فەرماوە یۆ جە نیشانەکە ئاخر و زەمانی ئانە عیباداتێ کزێ بە بەڵام عیبادەتێ وە فرە گەورە مەنۆ سەر و زەمین و قەت مەخرابی و مەتەمامی و ئایج ادخال السرور فی قلب المؤمن وستەی وەشی دڵ و ئیماندارە هەر کاتێ تاواڵ هەر یاگێوەنە وەشیە وزی دڵ و ئیماندارێوە بزانە عیبادەتێ فرە گەورەڵ کردن ڕەحمەتێ فرە گەورەڵ جێبەجێ کردن. بە هەمان چەشن کە لوای لا نەوەشی بەشێ جە شیفا و نەوەشی حەدیثەکە پێغەمبەری نە صلی اللە علیە وسلم ئانە کە قسێوە خاسە کەری قسێوە جوانە کەری هەتا خوای گەورە دەرژ وەنە کەرۆوە بۆ بە مایە شیفا و ڕەحمەتی پێش خوایە داوا وەنە کەرمێ شیفا و گرد و نەوەشیەکە مادە نەوەشیە مادی و مەعنەویە خوایە شیفا ما پەیکیانە یا اکرم الاکرمین خوایە ڕەحم کەرە بە موسڵمانا جیهانەنە ئی ئایرەیە شەرق و ئەوسەتی نە و سەرو موسڵمانا و کوشتنۆ یا رب العالمین داوا وە نەکەرمێ خوایە موسڵمانا غەزەی نەسرەت دە سەرو یەهود و نەسارا و مەجوسی شۆڕکەرە پێ خاترۆ نامە جوانەکە وە یا اکرم الاکرمین. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي. یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمكم.